पूरा नेज़े पर यज़ीद सोच रहा था तो फिर कटा क्या है. علي جي ڌيء چيو، يزيد تون اسان کي ماريو آهي نه، اڄ مان علي جي ڌيء جي تنهنجي شام کي قبرستان نه بڻايان ته مان زهرا جي ڌيء هجان. توجه! الله فرمائي، اي رسول، اهي جيڪي ڪلمو ٿا ڀرين، ومن الناس، سوره بقره آيت نمبر 8، ومن الناس من يقول آمنا بالله وباليوم الاخر، الله ٿو فرمائي اهي بعض ماڻهو ٿا چون ته اسان ايمان آندوسين الله تي به ۽ آخرت تي به. ڳالهه ڀلي ڪيو يا غلط ڪيو، صحيح ڪيائون نه. الله ٿو فرمائي وما هم بمؤمنين، اهي مؤمن ٿيا ئي ناهن. پر ڳالهه پيا ڪن ايمان جي. مان قرآن ٿو پڙهان، سڀ شيعا سني ڀائر آهن، منهنجو ڪم فقط قرآن پڙهڻ ۽ ان جو ترجمو ڪرڻ آهي. علماء ويٺا آهن. الله ٿو فرمائي چون ٿا ته اسان ايمان آندوسين، ليڪن وما هم بمؤمنين، اهي مؤمن ٿيا ئي ناهن. ڇو يا الله نه ٿيا آهن؟ يخادعون الله والذين آمنوا، الله ٿو فرمائي اهي ڌوڪو ٿا ڏين الله کي ۽ مؤمنن کي. وما يخدعون الا انفسهم، پر حقيقت ۾ اهو پنهنجو پاڻ کي ڌوڪو ٿا ڏين. يا الله ڇو ٿا ڏين؟ الله ٿو فرمائي واذا قيل لهم لا تفسدوا في الارض، جڏهن انهن کي چيو ٿو وڃي ته زمين تي فساد نه ڪيو، فتنو نه ڪيو، ته چون ٿا انما نحن مصلحون، اسان ته وڏي اصلاح ڪندڙ آهيون. الله ٿو فرمائي ته اهي اهڙا ته منافق ٿي ويا آهن جو في قلوبهم مرض فزادهم الله مرضا، اندر ۾ اهڙو مرض اٿن جو الله چاهي ٿو ته اهو اڃا وڌين. ڇو جو صم بڪم عمي، اکيون اٿن پر انڌا آهن. ڪن اٿن پر ٻوڙا آهن، سڀ ڪجهه هوندي ڏسن نه ٿا، نه ڪبير نظر ٿي اچي، نه حسين محمد جي ڪلهن تي نظر ٿو اچي. توجه آهي ته مان پڙهندو هلان. آواز آيو الله جو، پوء اهڙن کي، ومن اعرض عن ذڪري فان له معيشة ضنڪا، مان اهڙن جي جن دنيا ۾ مون الله جي ذڪر کان منهن موڙيو، مان دنيا ۾ معيشت کي تنگ ڪندومان ۽ قيامت ۾ انهن کي مان انڌو ڪري اٿاريندس. قال رب لم حشرتني، ۽ قيامت ۾ چوندا پروردگار اسان دنيا ۾ ته ڏسندا هئاسين، وقد ڪنت وقد ڪنت بصيرا، ۽ قيامت ۾ انڌا ڇو؟ جڏهن دنيا ۾ ڏسون پيا. الله جو آواز ايندو، قال ڪذلڪ اتتک آياتنا فنسيتها، توهان مون الله جي دنيا ۾ آيتن کي وساريو، منهنجي ذڪر کي وساريو، منهنجي صراط کي وساريو، منهنجي رستي کي وساريو، هاڻي هتي مان الله توهان کي وساري ڇڏيو. امير ممڪنات کان سوال ٿيو، مولا ڪهڙو ذڪر آ جيڪي امت وساريو ۽ انڌا ٿي اٿن؟ ڪهڙي صراط آ جيڪا امت حق موڙيو؟ علي امام جو جواب ايندو، اهو ذڪر مان علي هيس جيڪي امت وساريو، اها صراط مان علي آهيان جيڪي امت ڇڏي ڏنو، اهو حق مان علي هيس جيڪي امت وساري ڇڏيو. علي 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 مع القرآن وقرآن مع علي، مع معنيٰ گڏ، علي مع القرآن علي قرآن سان گڏ، وقرآن مع علي علي قرآن سان گڏ، قرآن علي سان گڏ. هر ڪو قرآن کي پلي سان چلائيندو نه، قرآن کي پلي سان چلائيندو چلائيندو. هر امي علي در سان ڪونهي ٿيو، هر امي علي در سان ڪونهي بس مان هڪ آيت پڙهندم دين سمجھ ۾ اچي. قرآن سورة توبه آيت نمبر 101. مسلمان چوندا آهن سائين شيعن امام حسين عليه السلام کي شهيد ڪيو، هاڻي پٽن به اهي ئي ٿا، گهرائيس به شيعن، خط به امام حسين عليه شيعن لکيا، گهرائي نبي جي پٽ سان بي وفائي ٿي، شيعا بي وفا آهن، امام حسين کي گهرايون به وري امام حسين کي شهيد به ڪيائون. مان جيڪي نوجوان ويٺا آهيو جيڪر قرآن مجيد گهر تائين نٿا پهچي سگهو ڪم از ڪم موبائل ۾ توهين سورة توبه آيت نمبر 101 جو ترجمو ڪيو. الله رسول کي اول ٻڌائي ڇڏيو وممن حولکم من الاعراب. منافقين. اي رسول! تنهنجي ارد گرد رهن ٿا. تنهنجي ارد گرد ٻهراڙين جي علائقي ۾ منافق رهن ٿا. ڇا صرف ٻهراڙين جي علائقن ۾ رهن ٿا؟ الله ٻڌايو نه، مان ترجمي جو ذميوار آهيان. ومن اهل المدينه ۽ ان مديني ۾ به رهن ٿا. توجه آهي منهنجا سائين؟ اڳيان ته نه آيو بس آخر جملا مان مسائل چوندم. ومن اهل المدينه ۽ مديني ۾ به رهن ٿا. معنيٰ مديني ۾ منافق رهن پيا. الله رسول کي سورة توبه جي آيت نمبر 101 ۾ ٻڌائي ڇڏيو. چي نه سائين منافق هيا ڪوفي وارا، اهي شيعا هئا، انهن امام حسين سان وفا نه ڪئي. هاڻي مان توکان ٿو پڇان، الله ٿو فرمائي ومن اهل المدينه جيڪر مديني ۾ ئي وفا هجي ها ته رسول جو جنازي ۾ ڏسو ڪير هيو، ڪيترا هيا، ڪير ڪٿي هيو، ڪير نه هيو، مديني ۾ وفا هجي ها، جي دروازي بتول تي نبي ايندي به سلام پيو ڪري، ويندي به سلام پيو ڪري، جي سيده عذرا راسيه مبارڪه محدثه سيده بتول جو نبي ايڏو وڏو احترام پيو ڪري، مديني ۾ وفا هجي ها ته ان ئي مديني ۾ محمد جي ڌيء ائين ڇو چوي ها ته بابا تنهنجي وڃڻ کان بعد مون تي ايتريون مصيبتون آيون آهن، جيڪڏهن ڏينهن تي اچن ها ته چٽن راتين ۾ تبديل ٿي وڃن ها. مديني ۾ وفا هجي ها ته علي ابن ابي طالب جي امير پٽ امام حسن جي جنازي کي تير نه لڳن ها. مديني ۾ وفا هجي ها ته نواب ڪربلا، محسن انسانيت، فرزند رسول امام حسين عليه السلام فرمايو، هلو مان حسين نجات جي ڪشتي آهيان، مان انڌيرن ۾ چراغ آهيان، مان انڌيري ۾ چراغ آهيان، آهي ڪو جنهن کي جنت ڏيان، هلو. پوء مسلمان هلن ها نه مديني وارا، امام حسين جو ساٿ ڏين ها نه. پوء ڀٽائي فرمايو، مون سين هلي سا، جا جيء مٺو نه ڪري. مديني وارا گڏيا نه. ان کان بعد مديني ۾ يزيد ڪيترو ظلم ڪيو علماء ويٺا. جيڪر ڪو صحابي جو احترام نه ٿو ڪري ته ان کي ڪافر سڏيو ٿو وڃي. اسان صحابه جي احترام جا قائل آهيون، ليڪن جيڪو صحابين کي قتل ڪري اهو به مسلمان ٿي سگهي ٿو. ڪيترا صحابي يزيد شهيد ڪرايا مديني ۾، علماء ويٺا آهن، تاريخ ڏسو، ڪرب و بلا کان بعد ڪعبي کي باهيون ڏنيون ويون، خلاف ساڙيو ويو، ڪعبي جي بي حرمتي ڪئي وئي. ٽي ڏينهن يزيد جي فوج جي لاء مديني کي حلال قرار ڏنو ويو. عورتن سان زيادتي ٿي. ڪيترن ئي صحابين کي شهيد ڪيو ويو. ڪربلا ۾ جيڪر شهداء ڪربلا جو تعداد هڪ سئو يا ڏيڍ سئو يا 300 تائين جيڪي روايتون ملن ٿيون، معروف روايت 72 ۽ 18 بني هاشم، ته پوء مديني ۾ ته سون هزارن جي تعداد ۾ صحابي شهيد ڪيا ويا. ليڪن انهن جو تاريخ ۾ نالو نه ٿو روشن ٿئي، نه ٿو ملي ايترو نالو انهن جو تاريخ ۾، ڇو جو جن امام حسين عليه السلام جو ساٿ ڏنو اهي ئي هميشه زنده بڻجي ويا، ماريا ته هو به ويا بيگناهه، شهيد هو به ٿي ويا، شهيد هنن کي به يزيد ڪيو، يزيد صحابه جو قاتل آ. توجه آيل آهي نه؟ يزيد صحابه جو قاتل آ. اڃا جيڪڏهن جملو وڌايان ته رڳو يزيد صحابه جو قاتل ناهي، يزيد جو صحابه جا قاتل هئا. انهن کي به مسلمانن جا لباس پارائي ڇڏيا. ۽ جن ڪربلا کان وٺي اڄ تائين امام حسين عليه السلام جي مظلوميت جي پرچار ڪئي ته انهن کي ڪافر چئي ڇڏيو. ان جي ڪري حقيقي اسلام انهن وٽ آ جنهن وٽ حسين آ. مديني وارن وفا نه ڪئي، ڪوفي وارن جن خط لکي وفا نه ڪئي ۽ امام حسين عليه السلام جي مد مقابل آيا، اسان انهن تي به لعنت ڪندا آهيون. ڪوفين تي جن جنگ ڪئي، جن وفا نه ڪئي. ڀٽائي فرمائي مون سين هلي سا جا جيء مٺو نه ڪري. امام حسين عليه السلام وطن ڇڏيو دين جي خاطر، جن ساٿ ڏنو اهي زنده بڻجي ويا. ان کان بعد امام حسين عليه السلام مڪي پهتا. مڪي کان بعد امام حسين عليه السلام ڪيترو تعداد هو مسلمانن جو جيڪي شهيد ٿيا، ڪيترا مديني ۾ مسلمان هيا، سڀني کي خبر هئي اهو ئي حسين آهي جنهن کي نبي ڪلهن تي پيو کڻي، جنهن جا قدم نبي جي مهر نبوت تي هيا. اهو ئي حسين آ جو نبي پنهنجا خطبا ڇڏي پنهنجي لال کي پرچائي ٿو. اهو ئي حسين آ جنهن جي لاء نبي ٿو فرمائي حسين مني وانا من الحسين، حسين مون مان آهي ۽ مان حسين مان آهيان. اهو ئي حسين آ جنهن جي لاء نبي ٿو فرمائي سيده فاطمه زهرا کي فرمائي ٿو منهنجي ٻچڙي حسين کي روئاريندي نه ڪر، ان جي روئڻ سان مون کي تڪليف ٿي اچي. اهو حسين آ جنهن جي لاء نبي ٿو فرمائي جنت جوانن جا سردار آهن. ليڪن اهو ئي نبي جو نواسو، نبي جو خون جڏهن مدينو ڇڏي پيو، گرجنا مسلمان، تنها وفا مسلمان، مدينو مسلمانن جو دارالخلافه هو، اسٽيٽ هئي اسلامي رياست جي، ليڪن مسلمان نه گڏيا. هزارا جو لال مڪي پهتو، مڪي وارا نه گڏيا. هزارا جو لال ڪربو بلا ۾ پهتو، ڪوفي جي اڳيان ناڪابندي ٿي وئي ۽ نبي جو پٽ نو پٽ علي جا امام حسين عليه السلام سان گڏ ڪربلا ۾ شهيد ڪيا ويا. نو پٽ علي امام جا رڳي شهيد نه ڪيو ويو، ان جي لاشن کي پامال ڪيو ويو. رڳي لاشن جي بي حرمتي نه ٿي، ان جي مستورات کي نبي ۽ علي جي ڌيئن کي اٺن تي سوار ڪيو ويو. رڳي سوار نه ڪيو ويو، اٺن جي پويان ڊوڙايو ويو. رڳي ائين ڊوڙايو نه ويو، لڪڻ هڻندا پيا هلن. رڳي لڪڻ ڪونه پيا هڻن، پاڻي به ڪونه پيا ڏين. رڳي ائين نه هليون علي جون ڌيئون، سرن تان چادرون لٿل هيون، ڪنهن جا در لٿل ها، ڪنهن جي چادر لٿل هئي، ڪنهن جا رخسار زخمي ٿيا. نبي جي گهر سان مسلمانن اهڙو نڀايو، اهڙي ته اجر رسالت ڏنائون جو هو علي جون ڌيئون دربار يزيد ۾ پهتيون. ۽ ان وقت حميد بن مسلم چئي ٿو مان ڏٺو ته ڪربلا ۾ سڀ ظلم مان وساري سگهان ٿو. حميد بن مسلم ليڪن هڪ رڙ علي جي ڌيء جي مان مرڻ تائين نه وساريندس. ڪوڪ ڪئي علي جي ڌيء جي ان وقت ڪيائين جڏهن امام حسين عليه السلام جو لاش بي ڪفن بي دفن پيو هو ۽ يارهين محرم تي ابن سعد خدا ملعون تي لعنت ڪري سموري پنهنجي فوج جا لاش دفن ڪرايائين، ليڪن نبي جي اولاد بي ڪفن بي دفن پئي هئي. چوي ٿو هر مستورات کي ابن زياد پنهنجي عزيز جي مٿان گذاريو. علي جي ڌيء کي اتان گذاريو ويو جتي سندس غريب ڀاء بي ڪفن پيو هو. هي مقتل جي مستند روايت آهي. نفس المحبوب شيخ عباس به هي مقتل جي معتبر ڪتاب آهي. جڏهن علي جي ڌيء کي ڀاء جي لاش جي مٿان گذاريو ويو نه، عزادارو سائڻ پاڻ پنهنجو اٺ تان پاڻ ڪرائي ڇڏيو ۽ مولا حسين جي مٿان آئي. هڪ مرتبه تعجب ۾ چيائين، نانا محمد، ڇا هي تنهنجو اهو حسين آ؟ نانا تنهنجي موت تي فرشتا رونا ها. تنهنجو حسين اڄ ايڏو اجڙجي ويو. پوء تعجب ۾ ڏسي وري ڀاء ڏي نهاري چوي ٿي، ڇا تون منهنجو مديني وارو حسين آن؟ آواز آيو، ها ڀيڻ مان اهو ئي حسين آن. آواز آيو، جي تون اهو حسين آن نه پوء اين رأسک يا اخي، پوء سر ڪيڏانهن ويندو؟ آواز آيو، منهنجو سر شمر ڪمينو ذبح ڪري ويو آهي. آواز آيو، سر ذبح ٿي ويو اٿئي ته پوء اين لباسک يا اخي، پوء لباس ڪيڏانهن وئي ڀاء؟ آواز آيو، منهنجو لباس نه پڇ، منهنجو لباس لٽجي ويو. جيڪي زهرا پنهنجي هٿن سان ڪي لباس پارائي، اڄ ان حسين جو نه لباس رهيو نه سر رهيس، ڌڙ پامال ٿي ويس. ها عزادارو! الائي ڪيئن ڇڏي هلي ڀاء کي ڪربلا ۾. بس مان ڪربلا جو مصائب مون کي پهريون ئي ڪانهي. مون کي موٽي چيلن تي اچڻو هو. الائي ڪيئن ڇڏي هلي ڀاء کي. اندازو لڳايو ڪو زخمي حالت ۾ به پنهنجي پياري کي ڇڏي سگهي ٿو. 72 لاش بي ڪفن ڇڏي علي جي ڌيء هلي. ايڏو ته سور سانڍي هلي. دردن جا پهاڙ کڻي هلي، چادر لٿل ٿس، اٺن تي سوار ڪئي وئي. ۾ آندي وئي. يزيد جي سامهون ڪلام ڪري چوي ٿي، ولئن جرت علي الدواهي مخاطبتک، يزيد زماني جي ته ستم ظريفي ڏس نه، مان مري وڃان ها، مان تو قاتل سان ڪلام نه ڪيان ها. الائي ڪيئن نڀايائين قيد، مان قيد تي به نه پڙهندم، الائي ڪيئن نڀايائين. اهو سيد سجاد جيڪو ڪربلا ۾ رت رن رنو. اهو شام ۾ رت رنو. شام ۾ علي جي ڌيئن جي ڏسڻ جي لاء يزيد پاران جشن ملهايا ويا. تماشن جو انتظام ڪيو ويو. ماري پٿر پيا هڻن، ڪو ڀتر پيو هڻي، ڪو باهه جا شعلا پيو هڻي. ائين پيا چون، ماريوس هيء باغيء جي ڀيڻ آ. سيد ڪو هجي ته معاف ڪجو. او هن جو ڪوئي نه رهيو آ. ها عزاداران مظلوم ڪربلا مختل لکي ٿو، جڏهن عاليه سائين جو لٽيل قافلو نه شام جي ڀيڙ مان پئي گذريو ته هڪ مرتبه علي جي ڌيئن جا وار کليل آ. معاف ڪجو ڪو سيد هجي، سر تي چادر نه هئي ته جڏهن امام حسين جو سر سانگ تي هو نه، هڪ مرتبه ڀيڻ ڀاء ڏي نهاريو. ڏٺئي اهي سر جون اکيون جيڪي ڪوفي کان ڪربلا کان کليل هيون، اهي شام جي درٻار ۾ اکيون بند ٿي ويون امام حسين جون. ڏسي ساڻ نهاري چئي ٿي، او منهنجا بي ڪفن بي دفن ڀاء، ڪربلا جا اجڙيل ڀاء، ذرا اکيون کول، مون ڏي نهار ته سهي، مون ڏي ڏس ته سهي، تون ڪلهه ڪربلا ۾ ڪسجي وئين، او مان اڄ شام جي بازار ۾ پئي ڪسجان. تون مرد هئين، مان عورت هيان، تون هڪ مرتبه ڪسجي وئين، مان هر موڙ تي ڪسندي ٿي اچان. الله تنهنجو روئڻ قبول فرمائي. بس عزادارو، مون ڇڏيو شام جي مسائل کي. رهائي ٿي وئي سادات کي. جڏهن آل رسول جو لٽيل قافلو چهلم تي پهتو. مقتل لکي ٿو، جڏهن يزيد ڪميني امام سيد سجاد کي چيو نه توهان جي رهائي ٿي وئي آهي، امام سجاد عليه السلام مطالبا ڪيا، ڏاڏي زهرا جو چنڊ کپي، لٽيل ڪربلا جو سامان کپي. ۽ سر کپن، بشير مهاري کپي، رستو ڪربلا جو کپي. يزيد چيو مون کي ڪربلا جي لٽ ۾ آهي ڇا؟ آزادارو جڏهن سيد سجاد جي اڳيان ڪربلا جي لٽ رکي وئي نه، مقتل لکي ٿو هيئن ڳنڍ ٻڌي ٻڌل هئي، امام سجاد جي اڳيان هيئن ڳنڍ رکيل. جيئن سيد سجاد اها ڳنڍ کولي نه، ننڍڙا ننڍڙا چادرن جا ٽڪرا نڪتا. سيد سجاد ماتم ڪري چئي ٿو، يزيد ڪمينا، شام غريبا ۾ پڦين جا هٿ چادرن ۾ هيا، هن تنهنجي فوج جا هٿ هيا. هي چون پيون، او نه لاهيو چادر، اسان محمد جون ڌيئون. الله تنهنجو روئڻ قبول فرمائي. بس عزادارو ملي لٽ ڪربلا جي، علي جي ڌيء آئي چهلم تي، عطيه عوفي سان جابر گڏ آ. جابر چئي ٿو اسان ڪربلا پهتاسين، ان کان بعد جڏهن علي جي ڌيء ڀاء جي قبر جي مٿان آئي نه، جيئن شام غريبا ۾ اٺ جي مٿان پاڻ ڪرائي قبر تي ڪري پئي. سيد سجاد ٿو فرمائي مان ڏٺم ائين نه ٿئي جو منهنجي پڦي سائڻ سڪينه وانگر مري نه وڃي. ڀاء جي قبر تي ڀاڪر هڻي چوي ٿي ڀاء تون ڪربلا ۾ هڪ مرتبه ڪسجي وئين، مان هر موڙ تي ڪسندي آئي آهيان، مان تنهنجو سجاد بچائي آئي آهيان، مان قيد نڀائي آئي آهيان، بس معاف ڪجانء تنهنجي سڪينه نه بچي سگهندي. سڪينه زندان جو ڏک برداشت نه ڪري سگهي. ها آزادارو! چهلم تي ڀاء حسين کي دانهن ڏنائين. مرحوم غلام رسول اسان جي علائقي جو ذاڪر هو، اهو پڙهندو هو ته هڪ دانهن ڪربلا ۾ ڀاء ننڍي کي ڏنائين. وڏو ڀاء هوس حسن هوس. اها دانهن ته ننڍي ڀاء حسين کي ڏنائين نه، پر جي وڏي ڀاء کي دانهن ڪيئن ڏنائين؟ وڏي ڀاء جي قبر تي مديني ۾ اچي علي جي ڌيء اهي جملا چيا، مسموم ڀرا، مسموم يعني زهر جو ڪٺل، امام حسين هو تلوار جو ڪٺل، نيزن جو ڪٺل، عبرت جو ڪٺل. ليڪن امام حسن هو زهر جو ڪٺل، مسموم ڀرا، ميڏيان قيديان ڪڙيان. آپي گس گس کے لہ گئی آں۔ کیا حال ݙساں تساں سݨ نئیں سڳدے جیویں میں دربار گئی آں۔ بے غیرت شام دے لوگاں وچ میں پیادل ٹردی رہی آں۔ بھرا جتنے تیر لڳے تیݙی میت کوں میݙیاں اتنیاں پیشیاں چڑھیاں۔ او ماں روئی چواں پئی حیا کیو او ماں زہرا جی دھی آں او ماں عباس جی بھیݨ آں۔ الا لعنت اللہ علی القوم الظالمین سیعلم الذین ظلموا ای منقلب ینقلبون انا للہ و انا الیہ راجعون۔ دعا تھیندی۔